تھاں چیندی جاہ تے ونگ ترٹ پئی۔ ہے خالی ٻانہہ شالا خیر ہووے۔ کوئی کم نمی اصلوں کر سڳدی۔ ہتھوں ڈھاندے تھاں شالا خیر ہووے۔ اڄ میݙا جی ٻہوں ماندا ہے۔ اڄ میݙا جی ٻہوں ماندا ہے۔ پیا کمبدے ہاں شالا خیر ہووے۔ شک لڳدے یار وی آندا پئے۔ اڄ ٻولے کاں شالا خیر ہووے۔ ایں بچپن لا دے نوکر کوں میݙا یار ازمیسیں کے توݨی۔ تیݙے ہر فرمان تے جی کیتی، جند جان رولیسیں کے توݨی۔ ہوندی حد ہے آخر ظلماں دی، میݙے درد ودھیسیں کے توݨی۔ مجبور سنوں کوں بے دردا، اڄاں خون رویسیں کے توݨی۔ کجھ ہاں کوں حوصلہ ݙے ٻہندوں، میݙو بھیڄیں ہا تصویر سڄݨ۔ تیݙی مونجھ دیوانہ ایں کیتے، لڳے بے ترتیب ہن تیر سڄݨ۔ بے چین سانول دل ماندی ہے، رہ ڳیا ہے تن ایویں زہر سڄݨ۔ آ دھو گھن بے شک پیر اتے، آ دھو گھن بے شک پیر اتے، پئے اتنے وہندن نیر سڄݨ۔ چن پیار اچ جھیڑا نہیں ٹھاندا، کر کاوڑ شور مچا کھڑدئیں۔ نویں کھل الویندا کہیں ویلے، ہر ویلے موڈ بݨا کھڑدئیں۔ لڳ غیر دے آکھے چن میݙا، سب کیتے قول بھلا کھڑدئیں۔ کہیں ویلے موئی تے آ کھڑسیں، جیرھے روز دے جھیڑے لا کھڑدئیں۔ آ ہتھ میݙے وچ ہتھ پا چا، رب ساریاں مشکلاں ٹال ݙیسی۔ اساں مل ٻاہسوں روح ٹھر پوسی، من مونجھ ملیری ڳال ݙیسی۔ او ماݨ کریسی سینگیں وچ، میکوں تیں جیہاں رب بھائیوال ݙیسی۔ اساں پیار یار ایں کریسوں، ساݙے پیار دی لوک مثال ݙیسی۔ ساݙے پیار دی لوک مثال ݙیسی۔ اساݙا واٹس ایپ نمبر ہے 03471482005۔